السلام عليڪم مهمان سيد مٽو ارباب بالا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي انهن جي بي انتها محبت کي ڏسي رشڪ ٿيندو آهي انهن جي دل ۾ ايتري وفاداري ڪيئن سمائجي سگهي آهي رشڪ ٿيندو آهي واهه ڪنهن خوب چيو آهي، انهن جي بي انتها محبت وفا کي ڏسي رشڪ ٿيندو آهي. انهن جي دل ۾ ايتري وفاداري ڪيئن سمائجي سگهي آهي، رشڪ ٿيندو آهي. هڪ ٻئي سان ايترو پيار، هڪ ٻئي جو خيال، احساس ذميواري. هڪ ٻئي سان ايترو پيار، هڪ ٻئي جو خيال، احساس ذميواري، مخلصي، قوت، مضبوطي ڏسي رشڪ ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انهن جي بي انتها محبت، وفا کي ڏسي رشڪ ٿيندو آهي. انهن جي دل ۾ ايتري وفاداري ڪيئن سمائجي سگهي آهي، رشڪ ٿيندو آهي. ايمان مضبوط، نيڪ ماڻهو ذڪر زندگيء جو ٿيندو آهي ته تصور انهن جو ايندو آهي. ايمان مضبوط، نيڪ ماڻهو ذڪر زندگيء جو ٿيندو آهي ته تصور انهن جو ايندو آهي. انهن جي اهڙي بهترين اهڙين بهترين روين کي ڏسي رشڪ ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انهن جي بي انتها محبت وفا کي ڏسي رشڪ ٿيندو آهي. انهن جي دل ۾ ايتري وفاداري ڪيئن سمائجي سگهي آهي، رشڪ ٿيندو آهي. کلڻ مسڪرائڻ جو لباس پائي ٿوري گهڻي کٽي مٺي ڳالهه تي توجه نه ڏيڻ وڻندڙ لهجو. کلڻ مسڪرائڻ جو لباس پائي ٿوري گهڻي کٽي مٺي ڳالهه تي توجه نه ڏيڻ وڻندڙ لهجو. زندگي خوبصورت اهڙا پاڻ ۾ مخلص انهن کي ڏسي رشڪ ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انهن جي بي انتها محبت وفا کي ڏسي رشڪ ٿيندو آهي، انهن جي دل ۾ ايتري وفاداري ڪيئن سمائجي سگهي آهي، رشڪ ٿيندو آهي. انهن جو خالص مسڪراهٽن کي سنڀالي رکيو برقرار تقريبن خاميون ڪڍي ڇڏيون. انهن جو خالص مسڪراهٽن کي سنڀالي رکيو برقرار، تقريبن خاميون ڪڍي ڇڏيون، انهن جي خوبين کي ڏسي رشڪ ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، انهن جي بي انتها محبت وفا کي ڏسي رشڪ ٿيندو آهي، انهن جي دل ۾ ايتري وفاداري ڪيئن سمائجي سگهي آهي، رشڪ ٿيندو آهي. چمڪندڙ تارا، سيارا، ستارا آسمان تي مسڪرائيندا آهن، گل ٽڙندا آهن، سمنڊ گيت ڳائيندا آهن. چمڪندڙ تارا، ستارا، سيارا آسمان تي مسڪرائيندا آهن، گل ٽڙندا آهن، سمنڊ گيت سمنڊ گيت ڳائيندا آهن. انهن جي انتها محبت ۽ وفا ڏسندا آهن، انهن کي ڏسي رشڪ ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. انهن جي بي انتها محبت وفا کي ڏسي رشڪ ٿيندو آهي. انهن جي دل ۾ ايتري وفاداري ڪيئن سمائجي سگهي آهي، رشڪ ٿيندو آهي. خوبصورتي انهن جو اي انتها محبت وفا تي قائم آهن. خوبصورتي انهن جو اي انتها محبت وفا تي قائم آهن. انهن جو پنهنجو ڪرشمو آهي. انتها محبت وفا تي قائم آهن. خوبصورتي انهن جو اي انتها محبت وفا تي قائم آهن. انهن جو پنهنجو ڪرشمو آهي. انهن جي اهڙي قسمت کي ڏسي رشڪ ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. انهن جي بي انتها محبت ۽ وفا کي ڏسي رشڪ ٿيندو آهي. انهن جي دل ۾ ايتري وفاداري ڪيئن سمائجي سگهي آهي، رشڪ ٿيندو آهي.